پهلوان ساٿيو جلدي پهچو، ٽائيم ناهي. ادا نديم، دير ٽائيم الائي ٿي ويو آهي. اسان جي پوليس آفيسر پهچي آ خليفي حسين صاحب سان گڏ. آفيس اهو پٺاڻ ڪير آهي؟ هلو. مل پهلوانو، ٽائيم ناهي منهنجا پيارا ڀائرو. ڪونهي. امتياز منگرار پهتو آهي، پهلوان امتياز منگرار. اکيون کولي وي، اکيون کولي وي. اسان جي 30 سال کان ڊيوٽي جي لاء آفيسر پهتو آهي، جناب غلام شبير هنڱورو صاحب پهتو آهي. ان خوشي ۾ لڳي تاڙي، لڳي تاڙي. پهلوان راشد کچان پهتو آهي پڙ جي سلامي جي لاء. هاڻي راشد اهو ڏسو ته ڪنهن سان ٿو مقابلو ٿئي. ضمير ۽ امتياز منگرار جو مقابلو. سائين اياز علي شاهه بخاري پهتو. هاڻي مقابلو ڪندو سائين اياز علي شاهه پهلوان ڪري ڪرسي اڳيان رکاو. مل تون جهڙو اهو ڏس. لڳنا. پهلوان چيلي جو مقابلو آهي. والي کا چالو آ، والو چالو، آلو آلو بٽالو، آلو بٽالو، ڀڄا بٽالو. ور لئي ور. واهه واهه، اڄ ٻي جمن خاصخيلي هر مل کي مقابلو پيو ڪرائي. جمن خاصخيلي جي باهه ڪاڏي؟ پراڻو. واهه واهه واهه، آلو آ، واهه بٽالو آ، بٽالو جو جان ٺهيو. باهه مري مٿي پٽي ڪانگل ڪيو، ٻاري مري. واهه بٽالو آ، واهه بٽالو آ. اٺ حاجي شيدي، ٻيو پهلوان اچي ضمير شيدي. چئلينج جو مقابلو آ پهلوان. واهه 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 ري ڪانگڙا، واهه واهه ڪانگڙا، واهه نچڪ تي ڪانگڙا، واهه نچڪ تي ڪانگڙا. قابو آ، قابو فرصت آ. نجم دينا، آ نجم دينا، آ نجم دينا. آ آ واهه ڪانگڙا، واهه. जनाब जो कान देंगे। कंध में झलाण हेॾां छके पोइ मजबूर हिते डबल जा माण्हू यार ॻाल्हि सम्झण बि ॾिसो था खाम खाए झेड़ो थी वेंदो वरी मल इज़त वारी इहो जेको अहिड़ा न कंदो न कपिड़ा पाईंदासीं। सोलंगी अरे सोलंगी तुंहिंजा ॿार वाह सोलंगी तुंहिंजा जाठा सोलंगी जा जाठा होशियारी होशियारी पहलवान समीर पहलवान इम्तियाज पहलवान समीर सीधी मल्ल पहिरीं मुक़ाबिलो 7 होशियार ज़मीर अॼु मलाखड़े में ख़लीफ़ा साहिब आहिनि, असांजा पुलिस ऑफिसर साहिबान मौजूदु आहिनि, मुंहिंजा आयल महिमान तव्हां सभिनी जेके मुर्शिद साहिब होशियार बादशाह ते पहुतल हो ख़लीफ़नि जे तरफ़ां तव्हांखे भली करे ॾियनि था। होशियारी वाह वाह ज़मीर वाह वाह मंगरार तुंहिंजा बचन वाह ज़मीर लॻे ताड़ी। कुछ भी कर कुछ कोन थींदो नी। नज़ीर बारी जो ऐं वज़ीर बारी जो साथ होलदास जा शौक़ीन पहुतल आहिनि। खाली मोह 22 किलो जो होशियारी पहलवान समीर सिंधी ऐं होशियारी बच्चा इनाम जो कानड़े खे कानड़े जो क़दुरु कयो नज़र कानड़े जो नाम होशियारी परे परे होशियारी आसमा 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 ओए आसमा तो हे दाण दो वाह सीधी वाह होशियारी लगे ताली फैसले वारा टाइम ज़ाया न कयो, 2 लख हणा तमामु कुझु लॻी वियो कुझु लॻी वियो। पहलवान ज़मीर इम्तियाज़ मंगल चेरी मुक़ाबिलो ऐं चओ त छोकिरो मल कोन्हे त सफ़ा आरामी आहे। हलो हलो पहलवान मुंहिंजे छा आयो गोॾो भणंदोसीं। جو ناڻ ته پنهنجي پيءُ پٽ ئي ڪونهي. ڪجهه ڪونه ٿيندو ني. آئون سڀ ڪجهه ڄاڻندس. مل ڪريو، مل ڪريو يار، مل ڪريو. پهلوان ڏس نه. ههڙو پهلوان جو پٽ. چيني جو مقابلو. چيني ۾ ڪري. چيني ۾ ڪري. هوشياري پهلوان ضمير پهلوان. هوشياري. ضمير. واهه واهه. واهه واهه منگراڙ، منگراڙ سانگل ڪيو آهي. اري بابا شيدي، ايڏا نه شيدي. اچي پهلوان صدام ملا گلدستو خاص ڪري. اچي پهلوان گلدستو خاص ڪري. پهلوان خان مان ڇوڙو. انعام ڏيو. خاص ڪري، خاص ڪري صدام ملا انعام ڏيو. رئيس جمعه خان. منهنجا پيارا ڀائرو، منهنجا اهل مهمانو، حسين قاسم صاحب، اسان جي سري جو انچارج صاحب سومرو صاحب، سنڌين جي گهران صاحب سان ٿورا ٿا آهيون توهان ٻارن جا، جن باقاعدي گلشاهه بادشاهه جو ميلو مچايو آهي. نائل قاسم صاحب، حسين قاسم صاحب، جمن قاسم صاحب، ادب جا پهلوان گولدستو خاص ڪري ڪراچي ضلعو ٺٽو، پهلوان خان محمد ڇوڙو ضلعي ٺٽي جو پهلوان، منجر پهلوان، سالو پهلوان ۽ گلدستو خاص ڪري. مل پهرين مقابلو سخت، ٻئي ڀلا پهلوان آهن، ٻئي چوٽي جا پهلوان آهن. اڄ شاگرد جي پاسا ڦٽي لڳي. آغاز ڪريا. آغاز ڪري. ڦيرو يار تون خير وچ ته گري. انعام جو شوري کي قدر ڪيو خان محمد شوري جو. خيرو او خيرو، ڪرسي هوڏان لڳا، هوڏان پرين پاسي لڳا، پرين پاسي يار. ادا تو خبر نه آهي توهان. واهه واهه امير سيد سيد اچان اچان، ٻئي ڀلا پهلوان آهن. چيلنج مقابلو. سلام سومري صاحب کي، سلام جو هر مل کي انعام سان نوازي رهيو آهي ۽ منهنجي 500 رپيا انعام. شاهه بخاري اڄ گل شاهه باچا جي ميلي جي پهرين ڌمال وري ٻارهين اڄ کان شروع چار ڌمالون ٿينديون گل شاهه باچا جون. بلڪل ٽڪرا ٿيل سڀاء يقين ڪر. ڳالهه اها چوندا آهن جنهن انسان کي رحم ناهي اهو الله جي رحمت مان تڙيل آهي. اسان مسلمان آهيون الله پاڪ اسان جي دلين ۾ رحم وڌو آهي ان جي ڪري الله جي ولين جي ڊيوٽيون ڏيون ٿا هر سال پر اسان ته پوري زندگي الله جي ڊيوٽين ۾ وڃائيسين پوري زندگي ائين سمجهو وڃائي ڪونهي سجائي وئي اسان جي زندگي الله ڪري تا حيات اسان ائين الله جي ولين جي ڊيوٽي ڏيون الله سائين اسان جي دل ۾ رحم وجهي. هي تمام بهترين پهلوان هو پر بدقسمتي سان هن جو ايڪسيڊنٽ ۾ ٻانهن ٽٽي وئي مل ۾ ٻانهن ٽٽي مل ۾ ٻانهن ٽٽي وئي توهان سڀني کان گذارش ٿو ڪريان جيترو پهچي سگهو ٿا جيترو پڄي سگهو ٿا هن کي ضرور انعام سان نوازيو جيترو توهان جو وس هجي هن کي انعام انعام ضرور ضرور نوازيو. ها بلڪل بلڪل سائين جيڪو چيو سچ چيو سائين دا انعام رسا جمن کا 100 روپيا. هاڻي به ندي واري مل کي پهلوان چيلنج مقابلو پهلوان نديم پالر پهرين جوڙ جا روستم پهرين جوڙ جا روستم. سائين جو قدر ڪريو سيد هن دور سيد مڪان جو ڪوڙ سڀ. هوشياري هوشياري پهلوان ٻئي ڀلا پهلوان آهن ٽنڊولا ۽ ڪوهستان جو پهلوان نديم پهلوان ضلعي ٽنڊيلار جو پهلوان عبدالستار شيدي مل پهرين مقابلو سخت سخت مقابلو چيلنج مقابلو پهلوان نديم مل ڪري. هوشياري ٻئي پهلوان شيدي هوشياري نديم. الله پالائي راڻي پالائي واهه پالائي اچي نظر ٿي اچي نظر ٿي ادا لاشاري ڪونهي پهلوان کي سوچي جوڙ ڪونهي ٿا 13 هلو دوستو ان لاء خاص ڪري اهو شاگرد آهي مڱراڙ جيڪو ٿڪ لڳي ويو آهي پاسراٽي ۾ ۽ هن کي سڄو سڄو انعام ڏيو ادا اڃا ته وٺو ٿي ته تمام ڀلو ٿورا پيا سنس وڏي مهرباني هٿ بجا نجف ڪانڙو ادا هن کي انعام ڏيو پاسراٽي کپي وٺي اچي ملي هڪڙي هاڻ ڏاڍي سان نه ملو اسان جو سومرو صاحب پاڻ ڪاڏي کپتي آهي آ پهلوان آ هوشياري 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 ڪانڙا واڙي بنا ڪانڙا هئا ڪانڙي جي مينهن ڀرائي ڇڏيا واڙي ڪانڙا هئا انعام ڏيو ڪانڙي کي قدر ڪيو نجف ڪانڙي کي قدر ڪيو ڪانڙي جو نديم پالاري کي قدر ڪيو پهلوان نديم پالاري جو. پهلوان شيدي حاجي اوت ماريو شيشي تي 900 روپيا بل استاد جمن جا 500 روپيا ۽. گلبهار خاصخيلي صاحب جا 200 رپيا ۽ علي اڪبر خاصخيلي صاحب جا 200، 900 رپيا. هٿ بجا پهلوان حاجي شيدي هن جي شاگرد کي شيديء ٽپ ٻوڙي وڌو. مل شيدي واه پهلوان واه. واه پٽ واه. واه لاچاري واه. واه لاچاري واه. لاچاري بنيادي پهلوان آهي. ڀلو پهلوان لاچاري آهي. پنهنجي شان جو پٿر شير جو هي هاڻ مهمان ٿي آيو آهي. هن ميلي جي وڏي ڳالهه ٻڌي آيو آهي. شاگرد شيدي ڌڪ ڏنا، حاجي شيدي ناجائزي ڪئي آهي. هاڻي اڪبر لاشاري هوشيار ٿي هن کي به جوتا نه ٻوڙ وٺ رها. هٿ وجا پهلوان شيدي ۽ لاشاري مل پهرين مقابلو سخت شيدي اڳي مل ٺپ ٻوڙي پيا. چوري جو مقابلو هوشياري. بيمار آهيان. واه لاشاري واه. واه ري لاشاري. لاشاري اڄ ته پلان وٺ پنهنجي ٻچي جو. لاشاري پلان وٺ. واه لاشاري واه. لک رپئي جي ملڪ ڪئي لاشاري، لک رپئي جي. گاڏي جي حساب سان مهرباني. هوشياري. هلو هاڻي پهتو صدام شيدي. صدام شيدي. ساٿيو دلين جي گهر اسان ٿورا ٿيا جنهن مون ڏي انعام موڪليو اسان جي وڏي مهرباني. ادا هي گل شاهه بادشاهه. ادا هڪڙو کن مولوي صاحب هڪڙو بي واه واه. هوشياري خاصخيلي. هوشياري خاصخيلي هوشيار. واه خاصخيلي واه. انعام ڏيو 200 رپيا. پهرين مل ۾ 200 رپيا ملي ويا. انعام ڏيو خاصخيلي. صاحب جمل صاحب. نديم کي مل ڏکيو پئجي ويو. استاد جمل ان مل کي چوريء ته دل ٿي وڃي. بول دستو خاصخيلي. ڇا آهي هن پاڻي آ؟ خان وڍي هڪڙو منٽ. او خانو، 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 سائين، خانو، خانو، خانو هڪڙو منٽ يار، بيهه ته سهي. افسوس آهي يار. خانو. اسان جي گهي ٿي ڦاٽي خانو. ڳالهه ٻڌو. غيرت هجي مل ڪري ڏيکاريو. هلو پاڻ ئي اچي لفظ چئو جيڪا چوڻا آهن لفظ. دوستو خاموش سمجهي دوستو مل صلاح ڪري وڙو. هلو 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 جي مل صلاح ڪري وڙو آ نه ته هر ڪو سندرو کڻي وڙيا اگر علي جي پهلوان هتي ماء جو پٽ اچي ٿو سوچي سمجهي اچي ٿو. گلدستو ڪارڪيلي قسم ٿو کڻي ڳالهه ڪريان خيرپور ناٿن ۾ بوسڪي پٽڪو 20,000 ڪيش ڪئي. ڪاسڪلي جو وزن ڪونهي، ڪاسڪلي مل آ. باقاعده سائين اياز شاهه موجود آ. خانداني پهلوان آ، جنهن کي به يقين آ، يقين نه آهي ته ڪاسڪل جي وڙهي مزو وٺي ڏسي. اڙي اسان کي هي چوٽو ڪري گهمون ٿا. پهلوان سمجهو محنت ڪري هزارون خرچ ڪري اچن ٿا، دانو اهي خرچ به گهرن. 5-5 ڪلو کير ٽيم تي پيئندا آهن. شينهن پهلوان نديم پهلوان هن جان ڪيئن ٺاهي آ؟ سڀ ڪنهن پنهنجو وزن جي حساب سان سڀ ڪو ڀلو هوندو. ادا اهڙي ڪا به ڳالهه ڪانهي، اڃا به جنهن کي شوق هجي ته ڪهڙي پهلوان هٿ کي مقابلو ڪري سگهي ٿو. اهو منهنجو ذمو مقابلو نه ڪري، جنهن کي به دل چوي ته پوء ماڻهو صلاح ڪن. عام ڳالهه آهي ته مل صلاح ڪري ٿا وڙهن. جنهن کي به زور آهي، جنهن کي همت آهي ته ڀلي ميدان ۾ اچي سگهي ٿو. جنهن پهلوان کي ترڪي جي ڳالهه اها ته هاڻي خالي 2 لفظ چوندوس، جيڪو صلاح ڪري وڙهندو اهو درگاهه هن کي پڄندو، اهو لوڙيندو جيڪو صلاح ڪري وڙهندو. چيلي ۾ مقابلو پهلوان گلدستو خاص ڪري پهلوان هوشياري گلدستو خان ملڪ شور مل پوء مقابلو سخت سخت مقابلو. هوشياري خان ملڪ زبردست دوستو يا بچو سمجهو پنهنجو ڀاءُ سمجهو، مل جو انصاف اوهان پاڻ ڏسي ڪندؤ ٿا. دوستو سورو ڌڪ ڪونه مليو ته ماڻهن چيو هي جيڪو پاڻ ۾ ملي جلي ٿا وڙهن، ان ڪري گلدستي سوري جو ڌڪ ڏنو آهي. گلدستي کي سڀئي به انعام ڏيو. هليو گلدستا، نه نه اچ. گلدستو ڀلو پهلوان آهي، هتي 80 عوام گلدستي جي ڀائيندي به آهي. گلدستو سان ڪراچي جو بادلو پهلوان آهي ۽ سڀني کي مان عرض ڪندس ته گلدستي کي سڀئي انعام ڏين. ڪوچي ٽيڪٽر سيڌي ستار ملا دوستو گلدستي کي پنهنجو ڀاءُ سمجهي پنهنجو ٻچو سمجهي انعام ڏيو. دوستو اڄڪلهه انٽرنيٽ جو دور آهي ۽ انٽرنيٽ وشواس سان سڄي سنڌ ۾ وڃون ٿا. اهو نه رڳو ڦٽاٽو مولا بخش مولا بخش گاڏي جي سان بس بس آلو بس آلو بس بٽالو بس بٽالو بس واهه بٽالو آ واهه بٽالو آ هٿ بجا سمير واهه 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 ستام واهه واهه ملا واهه واهه ملا واهه ملا بس چو يا سلام ماڻهو چو. شوقي نه ٿيو ٻيلي خدا کي مڃو يا ملا مشڪلي آ ڇا آهي باقي هاڻي آئون ٺٽي کان آيو آهيان ادا خان محمد شورو ٺٽي جو منهنجي ملڪ جو آ منهنجو ڀاء آهي خاصخيلي ني ماري جو گلدستو خاصخيلي هاڻي خاصخيلي جي پيء جو پٽ آ مون سان ٻه ملون وڙهي نالو خاصخيلي خاصخيلي جي پيء جو پٽ آ مون سان ٻه ملون نه ته هٿ مٿي ڪري پوء ڀلي جيڪو وڙهي. اهو خاصخيلي وڙهايو مون لاء رڳو خاصخيلي خاصخيلي لڳي پئي آهي نه. پري هو منهنجي پيء جيڏو هن سان وڙهه. حاجي اڪبر لاشاري. وڪيل ڪو اجمل آخري پهلوان سيپي اڪبر لاشاري حاجي سيدي واهه اڪبر واهه اڪبر اڪبر واهه حاجي سيدي واسي سيدي اڳ ۾ ننڍڙي ڌڪ ڏنا واهه پهلوان سوني شير سائين آيا وري سان ۽ ڀلو ڪريان راشد کٽيان راشد کٽيان باغ جا هلي باغ لاڳ پهلوانا ڀلو ڪيو راشد ۽ سائين آيا سان انعام جو ڪلر حاجي سيدي جو 217 ڪيو ادا سيدي ڌڪ سر جو انچارج صاحب سيدي ڪيو پيء جو پٽ ڪڍين ٻاهر صاحب دوران جو 500 ۾ هر مهل 1000 روپيا انعام ڪير وڙهي چاهي ڪير به وڙهي. سائين سوني سائين ۽ وري سائين راشد کٽياڻ انعام جو پهلوان گلدستي جو گلدستي ڌڪ شوري جو ڪونه ڏي ها پر ماڻهن ڳالهه اهڙي ڪئي تنهنجي ڪري شوري کي ڌڪ ڏنائين. پهلوان سائين اياز علي شاهه ۽ راشد کٽياڻ مقابلو سخت ڀل توئي اڳي سائين ماريو آ سون سيد سائين اياز علي شاهه. راشد تون ڪهڙي ئي مدي رهي توکي پهلوان سائين اياز علي شاهه ۽ پهلوان راشد کٽياڻ دوستو هي ملاق کولي ڏسو ٻئي ڀلا پهلوان اهڙو راشد اهڙو سائين متنا هي پارٽي ته لڳا پهلوان گلدستو خاص ڪري حاجي سيدي ڀل به ڪرڻ حاجي اڄ فترو ڪيو اٿو تڙو ٿي ويو پهلوان سائين ۽ پهلوان راشد کٽياڻ هوشيار سيد سيد ۽ پهلوان راشد او راشد مل ڪرل تون ئي لٺ کائي باز ڪرل ئي مل نبيڙ جو ڪرل آيا ته وٺ وٺان ڪيان پيو ٻيو ڇا پيو ڪيان يار ڪرل ئي ۽ نديم the ڳالهه ٻڌ نديم ملاڪ جو اڳواڻ ئي بهترين ملاکڙي ڇا نديم پالاري هوشيار ٿي سائين هوشيار ڪو ڇڪو چوڪو ڏيکار بابا. هوشيار مل ڏسو سائين جي مل اک کولي ڏسو سائين اهو مل هڻ کڻ مل سائين هوشيار ٿي بادشاهه هي حرامي هڻي واه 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 تاڙي لڳي تاڙي تاڙي تاڙي. واه سائين واه سائين چيو مل مان نبيڙيان ٿو سائين مل زوري نبيڙي ۽ راشد ڀلو پهلوان آ راشد علي آ تون ڀلو ئي آ منهنجي دل چئي ٿي تون به انعام وٺ راشد کي به انعام سڀني کان وڏو پهلوان نديم پالاري ۽ پهلوان ستار سيدي ستار سيدي ڪافي ٽيم کان پوء آيو آ گهٽ مان گهٽ 7-8 سال کان پوء منهنجي خيال ۾ ستار سيدي پراڻو پهلوان آ پهلوان ستار ۽ پهلوان نديم پالاري انعام جو سائين جو ۽ راشد کٽياڻ جو اهڙا پر سليڪار ڪيو ويو هوشيار خاصخيلي خاصخيلي ۽ پهلوان ضمير. ادا ملو لبورو ٽائيم ڪونهي. سيڪنڊ هلن پيا. پهلوان پهلوان سيدي انعام ۾ پهلوان سورو صاحب سائين اياز علي صاحب ۽ راشد کٽوڙ مقدر ڪيو. پهلوان خاص ڪري پهلوان سيدي زمين سيدي ۽ پهلوان خاص ڪري بهترين جوڙي. कहीं पत्थर निकलते हैं, कहीं पत्थर निकलते हैं, कहीं पत्थर निकलते हैं, कहीं पत्थर निकलते हैं। जमीन पर राख हो गए तो शरीर से निकलते हैं। खास खास करके 100 रुपया ताला सीधी के होशियार अजला छा अस्पताल सीधी के वीडियो गया होशियार सीधी खबरदार की ताला उठो गई उठो अस्पताल सीधी सरसा के बलन के ठक्कर नहीं ये हमेशा आया कौन वाह ताला रे लतीफ ताला रे अस्पताल सीधी होशियार ये आप बोलो खोलो खोलो निकलो वाह ताला रे सतान सीधी इनाम में ताला रे कदर को ताला रे बतारो तू पुराण सीधी मुझे आता नहीं जोया है तो मैं शरीर में आए तो तू दे दे या कुंदन सरा का तो तू शरीर में आए ऐसे जो सतार सीधी में कदर को सतार सीधी पुराण को लाना सतार सीधी रोशी सीधी सतार सीधी याकुब सीधी उन्हें तो मिले सीधी और सभी सभी नाम हेलो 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 यार पावड़ो तू कातिया मां निकले मां तुझे आसरे रो में वेड़ा नका शिल्पा साधु ये साथ इलाज रिपीटर जो नालो ते एड़ो चंबर में गोली फिट हुजे बच्चा लगे तो का थका दे चलो कोस्ता में खबर पे होशियार रिपीटर होशियार नालो तो रिपीटर सीधी हेलो होशियार थदड़ो ना है न मला के होशियार तो पैसा तो यो गोड़ सीधी पहलवान सदाम होशियार एक कैच दे होशियार वाह वाह रति को सीधी वाह होशियार कदर करे सीधी जो इनाम ले सीधी जो मेरा पहलवान गुलदस्तो ऐ पहलवान सदाम सीधी زمين ۾ هاڻي کڏا لڳندا، هاڻي کڏا لڳندا. جيتي سائين اهو 7 مڻ وزن آ، پورو 7 مڻ وزن آ. هوشيار هوشيار خاص ڪري وڏو وزن آ، بچي سگهي ٿو پنهنجو ڀاء جو بچاء. جاني خاص ڪري صاحب هوشيار خاص ڪري ٻاهر اچي ٿو. موتف خان بلوچ ايس ايچ صاحب ملاکڙي ۾ پهتو آ. هلو هٿ بجا پهلوان گلدستو خاص ڪري پهلوان گلدستو خاص ڪري مل ادا ائين نه ڪر، ادا ائين نه ڪر، سداما ڀڪ ناڻ يار، ڀڪ ناڻ ائين نه ڪر. خدا بخش ڪر تون سنڌيء کي انعام ڏيو. هلو پهلوان ساٿيو، ان قريب اسان جي ايس ايچ او صاحب نوتڪ بلوچ صاحب پهچڻ وارو آهي. نوتڪ خان بلوچ صاحب ڀائو گلا خان جو ايس ايچ او صاحب ان قريب پهچڻ وارو آهي. اسان جي سريءَ جو انچارج صاحب سومرو صاحب اسان سان گڏ. هٿ بجا پهلوان واهه ڪامرا، واهه واهه ڪامرا، واهه نچن واهه زبردست انعام جو نجم دين کي قدر ڪر، نجم دين جو انعام جو. هٿ بجا پهلوان صدام شيدي، پهلوان گلدستو خاص ڪري مل پهرين مقابلو سخت واري شيدي، شيدي جا وارا گلدستو بچي ٿو، شيدي جا وارا گلدستو بچي ٿو. شيدي هاي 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 زبردست، واهه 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 واهه، بس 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 واهه شيدي بس بس بابا بس. بس بابا بس، شيدي بس، شيدي بس، شيدي بس. ڀلا شيدي، کڻي هليس. ڀلا شيدي، انعام ڏيو شيدي کي. جاد جاد انعام ڏيو. اي اسٽيٽ کڻي. دوستو بابا ڳالهه ٻڌو، آئون ٻولائي ويو آهيان، ڌڪندو ڇڏيو پيءُ پٽي نه آهيان. هاڻي انعام نصيب جي آهي، جيڪي وڻي ٿو انعام ڏيو، باقي تنهنجا ورتل ڪونه ئي ڇڏينداسين. ڌڪندو ڇڏڻ ته نه کپي، پر چوان اوي شيدي پئسا ڏيو ايترا ڏيو، هي ڀلي پنهنجو غلام بڻائي ۾ فون ڪري ٻڌائي. هٿ بيجي آ پهريون شيدي کان ملا، پهريون هٿ بيجي آ ڀلي ڄڻي وڃي پيا. اوي سجي لهي پيو، سجي لهي پيو، ڇلا ڇلا ٿو کائي رات وارا. هن پهريون شيدي ها ملا. هن پهريون شيدي خاص ڪري ڀلي جوڙي وڃي. ٽي ۽ ٻه جو مقابلو ڏسو، ڏسو ڪهڙو پهلوان خوش نصيب جو انعام کڻي ٿو. او شيدي، او ٻڪري کالو ڪونهي جو لاءِ پنهنجو نه ڪر، انسان ٿي مري يار. هينئر ڪڍي ڌڪ ڏيو، ڪو ماڻهو گهر ۾ ٿڌڙي تڪليف نه ڪري. هن ملا شيدي، واهه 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 واهه. بند ڪيو. جو مقابلو آء سي بي لڳي تاڙي لڳي تاڙي. هاڻي رڪارڊنگ ٿئي پئي ٺيڪ آهي. ساٿيو قابل احترام محترم اي ايس I Ghulam Mustafa لغاري صاحب پهتو ان خوشي ۾ لڳي تاڙي لڳي تاڙي. جناب غلام مصطفيٰ لغاري صاحب جي مهرباني. خليفا صاحبان ملن پيا ۽ اسان جو سومرو صاحب شهري جو انچارج صاحب ملن کي تقريبن 1000 رپيا انعام ڏئي چڪو آهي. سندس وڏي مهرباني. اچ وي واچ. ۽ حسين خاصخيلي صاحب خليفو هٿ بجيا ڪانڙو نجم الدين ڪانڙو حاجي شيدي اڙي ڪانڙا اڙي ڪانڙا تنهنجو جاتو اڙي ڪانڙا تنهنجو جاتو بابوआ وري هن ۾ هڻ هن ۾ هڻ بلڙ هاء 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 هاء. بابا دوستو ڳالهه ٻڌو، خاصخيلي قسم آ خدا جو اتي آيو مان ٻڌو خاصخيلي ملن کان ڪري ئي ڪونه ٿو، پر آئون سمجهان ٿو خاصخيلي مل اها ئي وڙهي ڏسان ٿو. شيدي دوستو هن ڦلي پهلوان خانداني پهلوان ابي ڏاڏي پهلوان جو خاندان پهلوان آهي، جنهن شيدي مل جي بنياد رکيو. مرحوم استاد احمد شيدي جو خانداني مهينو پيا پهلوان شيدي ۽ هن پنهنجي شاگرد جو مقابلو توهان جي هن تي خاصخيلي پهلوان ڪري ۾ شيدي هي مرحوم استاد احمد شيدي جو پٽ آهي. هن جو پيء منهنجو استاد هو، جنهن جو مقابلو پهلوان صدام ملاح سان. هوشياري ملاح هن پهلوان شيدي ۽ خاصخيلي ڀلي جوڙي وڃو، ٽيون ۽ ٻئي جو مقابلو ڏسو ڪهڙو پهلوان خوش نصيب هو پهلوان ٿئي ٿو. اي شيدي، اي ٻڪري کل ڪونهي جو لاء پنهنجو نه ڪر انسان ٿي وڃي يار. هن وقت به ڌڪ ڏيو ڪو ماڻهو ڪري ته گهنگهري تڪليف نه ڪري يار. هو ملاح شيدي. واهه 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 هلو پهلوان شيدي ۽ ملاح جل واهه شيدي واهه بند ڪري وڃ. هلو ابا پهلوانو انعام جو واهه پهلوان رپيٽر شيدي واهه ادا ائين نه ڪر. تون هٿان نه مل ڪر، داداگيري نه ڪر، ماڻهو ڪونه ڇڏائيندا آهن هتي. پهلوان پهلوان چيلي جو مقابلو گولدستو خاصخيلي پهلوان هوشياري پهلوان چيلي جو مقابلو صدام ۽ گولدستو خاصخيلي چيلي جو مقابلو پهلوان گولدستو ۽ صدام شيدي صدام شيدي نذير بار جو ڀلو شوقين انعام جو هيڏي بڪوس آلي ته اسان جو نالو ئي ڪونه ٿا ڪن. ڇا پيو سمجهو يار، اسان کي ٻچا آهيو، اسان کي پيار آهيو، پر ڪجهه ماڻهو اڄ جا پهلوان پهلوان هوشياري بس بس بس. انعام جو شيديء کي انعام جو شيديء کي انعام جو شيديء کي. دوستو خاموش، شيديء کي انعام ڏيو، پر اوهان کي گلشاهه بابا جو قسم ٿو ڏيان، وڃي ڪير نه. الله ملم بابا اڙي پٽ علي مولا علي مولا ملا وي پالاري علي مولا علي مولا علي مولا ملا بسم الله الله اڪبر الله اڪبر. علي ملا جو مقابلو.